السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ راجدھانی دی کہاݨی، واپسی دا سفر ہے۔ سفر وی کروں تے نال نال تہاکوں راجدھانی دی کہاݨی وی ݙساں۔ راجدھانی دے وچ دوستو، موسم دا حال تہاکوں ݙیواں ہک دفعہ ول۔ موسم کجھ بہتر تھیا تے اڄ وت گرمی ہے۔ ویسے تاں ملک بھر وچ گرمی، اڄ جیویں ملتان وچ سݨے کہ ٻہوں زیادہ گرمی فیل تھئی ہے، ایویں ہی اڄ اسلام آباد دے وچ وی گرمی دی شدت جیڑھی ہے نا، ٻہوں زیادہ فیل تھئی ہے۔ موسم جیڑھا ہے، محکمہ موسمیات دا آکھݨ اے ہے کہ محکمہ موسمیات عجیب موسم دی پیش گوئی کیتی ہے۔ ایں دفعہ موسم عجیب و غریب ہے، اچانک ٹھڈ تھیندی ہے، اچانک ول گرمی تھیندی ہے، اور گرمی وی شدید، شدت والی گرمی جیڑھی ہے نا، اچانک آ ویندی ہے۔ اوہ صورتحال ملدی پئی حالی تک۔ اے ہے موسم دا حال حویلہ، تے نال تہاکوں ݙیوں اگر ملک دے وچ صورتحال، خیر خبراں، او وی سیلابی صورتحال، محکمہ جیڑھا پنجاب دا ہے، پی ڈی ایم اے، جیکوں پراونشل ڈیزاسٹر مینجمنٹ اتھارٹی، تے پنجاب حکومت، انہاں دے خیال دے مطابق تاں صورتحال تقریباً نارمل والے پاسے لڳی ڳئی ہے، لیکن پاکستان دے وچ مسائل جیڑھے ہن، حالی تک اونویں دے اونویں ہن پئے۔ اڄ شاہ محمود قریشی صاحب وی اڈیالہ جیل وچوں خط لکھے، سیلاب دی صورتحال دے اتے تبصرہ وی کیتے تے پنجاب حکومت کوں ذمہ دار وی قرار ݙتے۔ شاہ محمود قریشی دا خط دا حوالہ تہاکوں ݙے ݙیواں پہلے۔ انہاں لکھے جو کوٹ لکھپت جیل لاہور وچوں آوݨ والے خط وچ شاہ محمود قریشی صاحب فرمیندن، سیلاب دی وجہ توں ملتان ضلع تباہ تھی ڳئے، کیا کوئی ہے جواب ݙیوݨ والا؟ کوٹ ادو، جتوئی، جلال پور، پیر والا بد انتظامی تے تاخیر دی وجہ توں حالی تک زیر آب ہن۔ جیلیانوالہ سائفن توں گھن کے موٹروے ایم 5 تک 25 کلومیٹر طویل ہک مصنوعی جھیل بݨ ڳئی ہے۔ او اے لکھدن جو انسانی جاناں، روزگار تے مال مویشیاں دا بھاری نقصان تھئے۔ بروقت فیصلہ تھیوے ہا تاں ہزاراں زندگیاں وی بچ ونڄن ہا تے لوکیں دا اتنا زیادہ نقصان وی نہ تھیوے ہا۔ جتوئی اچ، کوٹ ادو اچ کشتیاں ٻݙ ڳئن، نقدی اتے مویشی جیڑھا ہے او وہہ ڳئن، لڑھ ڳئن۔ ریلیف کیمپ بند ہن۔ کھاوݨ پیوݨ دی اشیاء دی وی سنگین قلت دیاں اطلاعات آندیاں پئن۔ متاثرین کوں خیمے وی سیاسی بنیاداں تے تقسیم کیتے ویندے پئن۔ انہاں لکھے جو سیلاب زدہ ملتان دے وچ صحت دے مسائل وی سنگین صورتحال اختیار ویندے کریندن۔ پنجاب تے وفاقی حکومت توں فوری کارروائی دی اپیل کیتی ہے شاہ محمود قریشی صاحب نے۔ او لکھدن جو متاثرین سیلاب جیڑھا ہن، بے یار و مددگار ہن۔ وفاق تے پنجاب حکومت سیلاب زدگان دے اتے توجہ ݙیوے، کیوں جو سیلاب زدگان سرائیکی وسوں دے وچ، ملتان وچ، جلال پور وچ، علی پور وچ دہائیاں ݙیندے پئن۔ انہاں لکھیے جو ݙوجھے صوبیاں دے وچ حالات بہتر طور دے اتے سنبھال گھدے ڳئن، پنجاب بری طرح ناکام رہ ڳئے۔ پاݨی ڈھاوݨ دے بعد وی مسائل سامݨے آسن۔ بحالی دا کم جیڑھا ہے، اصل کم ہے، اوں ویلے صورتحال پتہ لڳسی جیڑھے ویلے پاݨی دی نکاسی مکمل طور دے اتے تھی ویسی۔ چیلنج ہی اصل وچ اوں ویلے شروع تھیسی۔ انہاں لکھے جو جنوبی پنجاب کوں لاہور دے برابر نہیں سمجھا ویندا۔ تخت لاہور دے ماتحت ہووݨ دا احساس مزید گہرا ویندا تھیندے، مطلب ݙونگھا ویندا تھیندے۔ اے سئیں قریشی صاحب نے خط لکھے تے نال دہائی وی ݙتی ہے کہ پنجاب حکومت وی، وفاق وی سیلاب زدگان دی مدد کرے۔ جلال پور پیر والا دے وچ سیلاب دی وجہ توں موٹروے M5 20 kilometre تک متاثر تھئے۔ ݙوہیں طرفوں پاݨی جمع ہے۔ لیاقت پور اچ سیلابی پاݨی گھٹ تھی ڳئے، لیکن اتھاں وی وستیاں ملیا میٹ تھی چکن۔ مظفر گڑھ اچ امباں دے باغات اتے فصلاں دی تباہی نشابر ہے۔ اے ݙسایا ڳئے جو ضلع مظفر گڑھ دے وچ 2 لکھ ایکڑ رقبہ زیر آب آئے۔ اڄ وزیر اعلیٰ پنجاب وی بہاول نگر دے سیلاب زدہ علاقے دا دورہ کیتے۔ فلڈ ریلیف کیمپ اچ انہاں سیلابی ریلے توں پیدا تھیوݨ آلی صورتحال اتے ریلیف آپریشن they اتے بریفنگ وی گھدی ہے۔ سیلاب زدہ لوکاں نال ملاقات وی کیتی ہے۔ کیمپ اچ ٻالیں دے نال کھاݨا وی کھادے، تریمتیں دے نال ٻہہ کے گپ شپ وی لئی ہے تے کپڑے وی مشین دے اتے سی ݙکھائے۔ کیمپ اچ قائم اسکول دے وچ ٻالیں دے نال موجود رہ ڳئے تے انہاں اتھاں قائم دستکاری سینٹر دا دورہ وی کیتے۔ ایں موقع تے انہاں خطاب کیتے تے خطاب دے وچ آکھیے جو سیلاب متاثرین جیڑھے ہن، انہاں کوں تنہا نہ چھوڑیا ویسی، کلھا نہ چھوڑیا ویسی، انہاں دی مدد کیتی ویسی۔ جنہاں دے کچے گھر ڈھٹھن، انہاں کوں 5 لکھ روپے ݙیسوں، جنہاں دے پختہ گھر متاثر تھئن، ڈھٹھن، تباہ تھئن، انہاں کوں 10 لکھ روپے ݙیسوں۔ ایویں ہی وݙے زناور دے مرݨ تے 5 لکھ تے چھوٹے زناور دے مرݨ تے 50,000 روپے دا اعلان وی انہاں کیتا۔ اے ڳالھیں اڄ مریم نواز صاحبہ نے کیتن تے انہاں اڄ ساہیوال دے وچ الیکٹرک بسیں دا وی افتتاح کیتے۔ اتھاں وی انہاں سیلاب زدہ علاقیں دے حوالے نال گفتگو کیتی ہے تے نال شاباش ݙتی اپݨی ٹیم کوں۔ اے آکھیے جو اساں سانبھ سنبھال گھدے لوکیں کوں، لوک بڑے مطمئن ہن۔ ݙوجھے پاسوں سینئر وزیر ہن سندھ دے شرجیل انعام میمن، انہاں آکھیے جو پنجاب اچ ناتجربہ کاری دی وجہ توں سیلاب نال زیادہ نقصان تھئے، سندھ حکومت بہتر پلاننگ کیتی ہے۔ فیکٹ فائنڈنگ رپورٹ بݨے تاں پتہ لڳسی جو پنجاب اچ تباہی کتنا تھئی ہے تے کیوں تھئی ہے۔ انہاں اے آکھیے جو اقتدار دی کرسی تے ٻہہ کے اے نہ سمجھو جو تساں عقل کل ہو۔ وفاقی حکومت ایہو سویں فیصلے کرے جیندے نال عوام دے حالات بہتر تھیون، انہاں کوں وی سکھ دا ساہ ملے۔ انہاں آکھیا جو وفاق دے اتحادی اساں کوئن سے، جمہوریت کیتے وفاقی حکومت دی حمایت ضرور کیتی ہے۔ انہاں اے وی آکھیا جو 300 ارب روپے دی گندم ٻاہر توں منگائی ویندی پئی ہے، اگر اے رقم کسان کوں سبسڈی دی مدد دے وچ ݙے ݙتی ونڄے ہا تاں بہتر ہا، تے کسان جیڑھا ہے بہتر محنت کرے ہا تے بہتر پیداوار حاصل کرݨ جوڳا ہووے ہا۔ شرجیل انعام میمن کوں وزیر اطلاعات پنجاب عظمیٰ بخاری ولدا ݙتے تے آکھیے جو شرجیل میمن کوں جتنی پنجاب دی فکر ہے، کاش اتنی سندھ دی وی ہووے ہا۔ سارے پاکستان کوں سکھاوݨ دا ٹھیکہ انہاں نے گھدا ہوئے، لیکن خود نہیں سکھدے۔ مسلسل حکومت دے بعد سندھ تے کراچی کوں انہاں نے تباہ کر کے رکھیا ہوئے۔ ایں طرح دے سی بیان ݙتے مریم اپݨا عظمیٰ بخاری صاحبہ نے۔ اے جیڑھا ہے مقابلہ تھیندا پئے، صورتحال تہاݙے سامݨے ہے۔ حالی وی سیلاب زدہ علاقے دے وچ، جلال پور پیروالا دے وچ تے نال علی پور وچ وی جتھاں پاݨی موجود ہے حالی، اتھاں لوکاں دیاں اے شکایات وی آندیاں پئن کہ اتھاں پتھریں دی بہتات ہے، مچھریں دی بہتات ہے، راہ نہیں، رستے کائنی۔ لوکیں کوں اپݨے علاقے اچ ونڄݨ واسطے مسائل دا سامݨا ہے۔ رستے نہ ہووݨ پاروں، پلاں نہ ہووݨ پاروں اڄ وی علی پور دے وچ ہک بندہ سیلابی علاقے چوں لنگھدے ہوئے ٻݙ ڳئے تے اوندا نقصان تھئے۔ اے صورتحال سیلابی علاقے دی۔ باقی حال حویلہ خیر خبراں راجدھانی دا تہاکوں ݙیندے رہسوں۔ میکوں ݙیسو اجازتاں، ویندے ویندے درخواست ایہا کریساں کہ ولاگ کوں شیئر کر چھوڑے، یوٹیوب تے ݙیہدے ٻیٹھے ہو، بھاویں فیس بک تے، تے بھاویں ٹک ٹاک تے۔ رب سوہݨے دے حوالے۔